علیکم۔ اور کیا حال چال ہے؟ ٹھیک، طبیعت صحت ٹھیک ہے؟ میں اللہ تعالیٰ امید کرینداں ٹھیک ٹھاک ہوسو اتے خیریت نال ہوسو۔ اڄ جو ہے ویڈیو شروع کریندے پئے اپݨی، وی آئی پی ویڈیو تھیوݨ والی۔ اڄ کݙہیں کائنی ونڄݨا۔ تے حالی میں امب دا پودا ہک گھدی آواں رہاوݨ واسطے، پت جھڑ دی موسم آ ڳئی ہے۔ تے تھوڑا گھر وی کم تھیندا پئے، تہاکوں ݙکھینداں تے کیا کم کار تھیندا پئے۔ اے ݙیکھو، اے جو ہے امباں دے بھریاں کھڑن تے اے ہݨ سٹیندے کھڑن اپݨا ایندے وچ کماند دے وچ، او کماند دے نال تے اے کھاد دی طاقت ݙیسن کوں 3 سالیں دی طاقت رہ ویندی ہے۔ تے اے ہݨ میں وت چلداں اپݨا ہݨ ٻتھا امب دا گھنݨ، تاں ولا انشاءاللہ اڳے تے ملسوں۔ ویور، میں ہݨ پڄ ڳیا نرسری دے وچ۔ ویندا پیا میں پرے تھوڑا شہر دے نال، تے کہیں میکوں آکھیا اتھیں ہمسایہ ہک وچ نرسری بݨی کھڑے۔ تے ولا میں ہݨ اتھاں پڄ ڳیا نرسری تے، او تہاکوں میں ݙکھینداں نرسری۔ تے ݙیکھو، اے نرسری بݨی کھڑے سئیں۔ اے کنوں دے پودے نے، اے کنوں دا بیجارہ رادھا پئے سارا۔ ٹھیک ہے، اڳے تے تہاکوں ٻیا ݙکھینداں۔ دی زور دی موسم ہے نا، کنوں دے پودے نے ولا، اے کلیاں تازہ ٹھوک کھڑے نے، اے لڳیاں کھڑے نے کلیاں ولا۔ صحیح ہے۔ گھنݨے پودے او ہن اے پودے۔ میں گھنساں نا جوان پودا جیڑھا جلدی جوان تھی ویندے، چھوٹے چھوٹے میں کائنی گھنݨی، پنیری کائنی گھنݨی۔ میں ہیں واسطے او بندہ حالی ہے کنا کدی پاندے تے گھاہ چاوݨ ڳئے تے ولا امدے تے ولا تہاکوں ملوینداں۔ گھنساں ایں لائن نوں، اے وݙے وݙے پودے جے رکھن نا، تاں میں گھنساں ایں لائن کنوں۔ تے اے پودے رکھن چھے، چھکے رکھن، اے تھݙے رکھن، مطلب اے ویچݨ واسطے۔ ایݙوں اے لائن رکھی ہے، اے ݙیکھو، اے وی تھݙے رکھن، تے مٹی اے تھوڑے تھوڑے پورے رکھن۔ ݙو فالسے دی طرف، اے ہن وے فالسے۔ فالسے مطلب اے پت جھڑ دی موسم ہے نا، فالسے دا بیجا وی رکھے، اے سارے فالسے رکھے نے۔ اے ݙیکھو قریب تھیلاں بھریاں رکھن فالسے دیاں۔ اچھا، ایݙوں وی بج رادھا، پتہ نہیں کیا دا، کوئی پتہ کائنی اینوں۔ اچھا، او ڄموں وغیرہ تے پھل شل دی پنیری ہے۔ اور اے وی پنیری ہے۔ اے پتہ نہیں کیا ہے، پودینہ پتہ نہیں کیا ہے۔ اے ڄموں ہن۔ اے ݙیکھ سڳدے ہو، اے وی ڄموں ہن۔ اڄ تہاکوں میں کھڑی ہے نرسری دی سیر، ولا میکوں کمنٹ ݙکھیسو تہاکوں ویڈیو کیویں لڳی ہے۔ تے حالی امدے ولا ڳالھ بات کریسوں، تھوڑی ریٹ مکیسوں، تے ولا میں گھن تے پودا ویساں گھر۔ یار بندے دی انتظار کھڑ کھڑ تے تھک پیاں، تے میں تاں ہݨ ویڈیو اپلوڈ کریندا پیاں، تہاکوں دیر تھی ویسے، تے ویڈیو مس نہیں کرݨی، پوری ویڈیو ݙیکھݨی، واچ کرݨی ہے، تے تھوڑا تہاکوں ماحول ݙکھا ݙینداں۔ اے سپی ہے ساݙے گھر دے نال، اتے ایݙوں ساݙا غوث پور ماچھاں سکول ہے۔ اے والا پل ہی ہے۔ اے ماحول ہے روڈ دا۔ نرسری، ایں باغ دے وچ اندر جو ہے نرسری ہے۔ ایک کار کھڑی ہے نرسری دے نال۔ ٹھیک ہے ویور، اوندی انتظار کر کے تھک پیاں، او تاں آیا کائنی۔ ہݨ ولا آپاں اتھیں ویڈیو رکیندے پیوں۔ اتے ویڈیو چنڳی لڳی تاں لائک کریجو، ٹھیک ہے، اتے ویڈیو پوری کوں واچ کریجو، پوری ویڈیو ݙیکھیجو، ٹھیک ہے۔ ولا اڳلی ویڈیو تاں آپاں حاضر تھیسوں، دیر تھی ویندی ہے۔ اللہ حافظ۔